السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ مرة أخرى نلتقي إن شاء الله. اليوم غادي نشوفوا واحد الدرس خاص بالموجات، واحد النوع ديال الموجات مما يسمى بالموجات المتوالية ولكن دورية. بمعنى غادي نشوفوا اليوم لي زوند بروغريسيف بيريوديك. المصطلح ديال بيريوديك دوري، يعني ملي كنقولوا دوري واحد الحاجه اللي كتكرر كتعاود بنفس الايقاع ولكن في واحد المده زمنيه معينه ثابته. هذا هي الدوريه اللي عندها واحد الدور، يعني كتكمل دوره، يعني هذا بيريودي. دونك كتعاود زمن ولكن كتاخذ نفس الشكل في واحد المده معينه عاود كتكرر، ولذلك هو دوري. دونك بيريوديك. غير هنا حيت كنهضروا على الدوريه والدور، هنا في هذه الموجه اللي غادي ندرسو عندها جوج ديال الدور الزماني والدور المكاني، يعني لا بيريود سباسيال et la période temporelle. هنا غادي نوضحوا كل وحده على حده. غادي نبداو في هاد التمرين، هاد الشكل اللي خديت انا، واحد الحب حطينا فيه واحد الموجه متتاليه ولا متواليه دوريه. بمعنى لاحظوا نفرض بدات من هنا، هي سنتين، عاود ذلك وذلك. هذا الوسع ديالها، يعني الوسع لومبليتود بقات هي محتفظه به. حنا غادي ناخذ هذا النوع، يعني في واحد الحاله فين ما كيكونش عندنا بيرت دينيرجي، يعني ما كيكونش امتصاص الطاقه وكيبقى الوسع هو. اذا هنا الوسع Y M لكل نقطه بطبيعه الحال Y M. ولكن انا غادي باش غادي ندرس هذا النوع ديال الموجات اللي قلنا دوريه متتاليه ولا متواليه دوريه، دونك بروغريسيف بيريوديك. هذيك لا بيريوديسيتي قلنا عندي في ليسباس وعندي في لو طون. المرحله الاولى غادي ناخذها في ليسباس، بمعنى غادي ناخذ واحد الحد، هذا المحور غادي نمد لنا الحد، يعني مسافات مثلا بالسنتيمتر، وهنا الوسع، يعني الرجاج شحال طلعات ولا هبطات ولا كذا. دونك هذا الارتجاج. اذا هنا خديت الحبل، الشكل ديال الحبل، يعني الحبل بنفسه، يعني في واحد الا صورته بواحد المداد متعينه كنلاحظوه. غادي ناخذ واحد النقطه مثلا هنا ام واحد، وغادي ناخذ مثلا بسبيل الفضول غادي ناخذ واحد النقطه ام جوج هنا، واحد النقطه ان واحد هنا، واحد النقطه ان دو هنا، وانا ام 3 ام 4 ام 5 وهنا ان 3 ان 4. واخا الا خدينا هاد النقطه من الحبل وهاد النقطه وحسبنا هاد المسافه ام واحد ام جوج بيناتهم، يعني هادي هاد الاسقاط هنا وهذا الاسقاط هنا، لاحظوا اش غادي نلقاو. دونك غادي نخليو هادي كسؤال. نفس الشيء ام 2 ام 3 ام 4 ام 5 ذلك وذلك. غادي ندوزو لمرحله مساله اخرى، قلنا هذه موجه دوريه. لاحظنا من هنا، لاحظوا باش نحسبوا الدور. دابا هذه جايه صاعدات من هنا تصاعدين، ها هي مشات هبطات، هنا جايه طالعه. لاحظوا هنا طالعه هنا طالعه، من هذا من هنا لهنا ها دور، يعني ها موجه، هنا عاود ها هي نفسها، هنا وكذلك. لاحظوا كانت طالعه جايه هنا هاك طالعه، هنا غتجي طالعه. متفقين؟ اذا من هنا لهنا هذه المسافه راه بحال هاد المسافه، هاد من هنا، من هنا حتى لهنا
وهذه عاود هنا باديه من هذه النقطه إلا خديناها من هنا حتى لهنا، الطول ديالها من هنا حتى لهنا، متفقين؟ هاد المسافة واخا كتضح شوية عندي أنا طويلة شوية لأن هاد الشكل شوية خديتو واسع، ولكن هاد المسافة طول الموجة كنسموه لاندا، هذا هو كيتعرف كذلك لاندا، يعني الطول ديال هاد الموجة هو اللي كنا شفنا في الدرس اللي من قبل، يعني وسع الوسع ديال الرشة اللي خدينا. إذا هذه لاندا لاندا لاندا. إلى هذه لاندا اش غادي ناخدو؟ هذه هنا من هنا لهنا لاندا على جوج، ومن هنا لهنا لاندا على اثنان. مهمة القضية جد مهمة. إذا طول الموجة هنا، طول الموجة الطول المكاني لاندا للموجة. دونك هنا هذا هو لاندا. لاندا شنو هي لا بيريود لاندا، بيريود سباسيال دو لوند. داكور؟ دونك هذا واحد المصطلح ولا واحد المقدار اللي خصنا نعرفو، لأن دوك الموجة عندها طول، طول الموجة. إذا الطول ديال الموجة لاندا، هذا هو الطول قلنا فاش المكان في المكان، وغادي نشوفو عاود في الزمان، يعني المدة فاش كتعاود، مدة فاش كتعاود الموجة، وغنشوفو العلاقة بيناتهم. إذا إلا خدينا نفس الشيء، إلا خديناه بالنسبة للزمان، هنا غنديرو تي وهنا توجور إيكغيك إم. إلا جيت نرسم هذا بوتيتر بحال هكذا مثلا، إلى ذلك. دونك إلا مشيت من هذه النقطة حتى لهنا، هذا دور، ولكن هذه النقطة كنسميه تي. إذا هذا التي هو الدور، هذه بيريود سباسيال بلوتو تومبوريل. temporaire, une période temporelle. Donc هذا هو الدور. إلا بغينا نقولو تي الدور الزمني بيان سور للموجة. إذا حنا جوج المفاهيم ديال الله يبارك. حتى إلا خديت هنا جيت نجد هذا نص، ولاحظوا طلعت هنا وغادية. دونك هذا هو الدور. ما خصنيش نهبط حتى لهنا ونوقف، ولا نمشي لهنا. إلا مشيت من هذه النقطة خصني نوقف هذه النقطة. مشيت من هنا، لاحظوا هنا هابط، هنا ماشي هنا خصني نوقف، لاحظوا. دونك خصني نزيد واحد الموجة هنا. إذا إلا جيت من هذا هابط غادي نمشي هاك اون فوا نجي هابط. إذا من هنا لهنا حتى هنا تي. مشيتي من هنا راه عندك راح تهبط هاك، ولكن لاحظوا غادي نمشي ما غاديش نوقف هنا، بقى جاي هكا. هذا راه نفس الارتفاع، ولكن جاي في هذا الشكل. هذا هابط الاخر طالع، لا ما نكمل، غادي نكمل حتى لهنا. شوف غادي نمشي هاك حتى نجي هابط هنا. إذن هذه كلها اللي تكون بوانتيه حتى هي تي. أكون اختيار. يعني غير نعرف فوقاش يعني سالت المدة، هذه مدة زمنية. نفس الشيء داكشي اللي قلت أنا، نقدر ناخذ واحد النقطة هنا وغادي نمشي من هنا غادي هنا. شوف لاحظوا هنا جيت طالع، دونك غادي نمشي حتى لهنا. متفقين؟ دور غير هنا لونغا وهنا تي. إذا هنا حنا قدام بحال قلنا. إلا خدينا إيكغيك، هذا إيكغيك اللي خديناه هنا اللي هو الوسع، بحال قلناه دالة بدلالات تي ولاندا. عندها دو بيريود، جوج ديال الدور، دور الزمان ودور في المكان.
إذا هذه بصفة عامة ديال الموجات سواء كانت ميكانيكية أو صوتية أو ضوئية إلى غير ذلك. أي موجة كاين لو عندها كتكون عندها طول الموجة ولا هي الدور في الزمان في المكان وعندها التي الدور في الزمان. شكون هو الدور في الزمان؟ يعني باش كتكمل الدور ديالها لندا. فهمنا؟ إذا هذا بصفة عامة مفهوم لندا ومفهوم سميتو. غادي نشوفو دابا العلاقة بينات هاد لندا وبين التي. هو جد مهم عندنا هنا. غنشوفو العلاقة بين لندا اللي هي قلنا الدور ديال الموجة في المكان المكاني والتي اللي هي الزمن، يعني la longueur d'onde spatiale et la longueur d'onde temporelle. Donc on va voir la relation qui existe entre les deux. C'est évident, c'est la distance, donc c'est la distance المسافة كتكون السرعة بطبيعة الحال في ماذا؟ السرعة في المدة الزمنية. إذن هذه هي العلاقة اللي كتربطنا، هذه اللي خصنا نعقلو. طول الموجة هي سرعة الموجة في دور الزمني للموجة. دونك هذه بالمتر، هذه متر على ثانية، وهذه بطبيعة الحال ثانية لا سكوند. دونك سي إيفيدون. Lambda égale Vt. Lambda égale Vt. Donc il y a la relation qui existe entre la période spatiale et la période temporelle et la célérité ou bien la vitesse de propagation de l'onde. D'accord, je me suis compris, non? On passe à autre chose. D'abord, حيت عرفنا هاد العلاقة اللي كتربطهم نقدروا نمروا لهاد الشيء اللي عندنا هنا. يعني هنا باش تشوفوا طبعا نقرا ونشوفوا فعلا اش كيعطينا هنا. Alors, ici on a quoi? Alors, qu'est-ce qu'on a? L'onde mécanique progressive périodique. Progressive périodique. Propriété 1. Les ondes mécaniques progressives, comment? Périodiques, présentent une double périodicité. Voilà. La période spatiale, d'accord? Bon, la période spatiale, caractérisée par la longueur d'onde, lambda, qui est la plus petite distance séparant quoi? Deux points du milieu ayant comment? Le même état vibratoire. Je m'explique. Voilà. Si je prends celui-là, elle est max, d'accord? C'est un point maximal, donc celui-là, c'est un point maximal. Donc ces deux ont le même état vibratoire. Donc je peux calculer d'ici, de ce point à ce point. Alors continue, lorsqu'il descend, même état vibratoire, c'est-à-dire qu'il descend. Alors, ça, on peut voir, ça, c'est lambda. Ou bien, ce point-là, il est nul, immobile, on commence, celui-là, il est immobile, mais l'état vibratoire descendant, ça, c'est, il monte. Donc, on a hata. Donc, ma rapproche là, d'accord, donc ça, c'est lambda, comme j'ai déjà posé. Donc, même état vibratoire. Faites attention. Si l'état lambda Y de ce point, c'est 0. Celui-là, c'est 0. Et celui-là, c'est 0. Qu'est-ce que je dois prendre? Celui-là et celui-là. Car ici, l'onde, il monte. Ici, non, il descend. Même si 0, il descend. Donc non, je ne le compte pas. Je vais continuer jusqu'à avoir 0, mais dans le même sens. Donc, la longueur d'onde, c'est ici. Alors, faites très attention. Même état vibratoire. La période temporelle, quoi? Caractérisée par la période T, qui est la plus petite durée au bout de laquelle, quoi? La perturbation se reproduit identiquement à lui-même. C'est la même chose. Je reprends ici. Si je prends ce point-là, à cet instant, Y
M, c'est-à-dire YM. YM pour nous, c'est quoi? C'est elle qui définit l'état vibratoire. YM, il définit l'état vibratoire, c'est-à-dire à quelle amplitude. Alors, ici, si on prend ce point, Y égale à 0. Celui-là, la même chose, 0. Celui-là, 0. Mais si on a des montantes, descendantes, puis montantes. Donc, c'est de ce point à ce point. D'une autre manière, un max et un min. Entre un max et un min. Donc, il faut passer par un max et un min. C'est-à-dire par un point maximum, max, et par un point min. Est-ce que c'est bien? Est-ce que c'est bien clair? Donc, on doit passer par un max et un min. C'est-à-dire, si je m'arrête, non, il y a un max, il n'y a pas de min. Je passe par les min, ou je monte, je ne vais pas dépasser ceci. Car si je dépasse ceci, ce n'est pas la même position. Donc, entre un max et un min, autrement. On peut définir autrement. D'accord? Yani. Alors, donc, ceci est dit. Donc, là, ici, on a la période temporaire et la période spatiale. Donc, deux périodes. Lambda, ici c'est lambda et t. D'accord? Ce sont deux paramètres. On passe à autre chose, qu'est-ce qui est la même? Alors, bien sûr, la fréquence, on cherche la fréquence. C'est quoi la fréquence? Si vous vous rappelez, en électricité ou bien en autre chose, la fréquence c'est quoi? Une fréquence nue ou bien n, parfois on la note n, parfois on la note f. Ceci c'est la même chose. La fréquence nue égale à quoi? C'est 1 sur t. C'est la définition de la fréquence. Taratod. D'accord? Ça, sur t. C'est 1 sur la seconde, c'est quoi? C'est le hertz. L'unité, bien sûr, de ceci, c'est 1 sur la seconde, c'est quoi? C'est le hertz. Hz. Relativement à l'ingénieur hertz. Alors, une fois ceci dit, nu égale à 1 sur t, et lambda est égal à vt, donc on va chercher la relation qui va exister entre les deux. Je vais refaire ceci. Alors, je vais retirer le t ici, c'est quoi? C'est lambda divisé par v. D'accord? Si je prends 1 sur t, j'inverse tout. 1 sur t, c'est v sur lambda, l'inverse. Donc 1 sur t égale à nu. 1 sur t est égal à v sur lambda, donc nu égale à v sur lambda. Voilà une relation entre nu, lambda et v. Vous pouvez faire, imaginer un tas de relations, mais ce que vous devez retenir, la relation, cette relation, plus, je pense, à mon avis, plus nu égale à 1 sur t. Ces deux relations, 1, 2. Et faites tout ce que vous voulez. Ce sont des opérations mathématiques. Vous pouvez dégager t d'ici, la remplacer ici. Vous pouvez tout. Soi-disant. Beaucoup de relations. Essayez de faire un exercice, de trouver par exemple nu en fonction de lambda v, comme je viens de faire, ou bien t en fonction de nu et lambda, et v, d'accord? Vous pouvez faire, l'essentiel, ces deux relations, vous devez les savoir. Est-ce que c'est clair? Nu en hertz, lambda en mètre, v en mètre par seconde, et t par seconde. Est-ce que je me suis bien compris? Bon, on passe à autre chose. Il y a ici, enfin, on aura la traduction l'arabienne internationale. Bon, par la même occasion, cet exercice, ce cours-là, il concerne les sciences mathématiques comme la SVT et le PC. Donc c'est mélangé dans ce cours-là. Chacun prend sa part. L'arabienne, الموجة
الموجة الميكانيكية المتوالية الدورية لها دورية مزدوجة كما قلنا. كاينة المكانية وكاينة يعني المكانية هي أصغر مسافة كما قلنا تفصل بين نقطتين من الوسط لهما نفس الحالة الاهتزازية كما قلنا في هذاك سميتو كنعبرو عليها بلاندا. وكاينة الزمنية نفس الشيء والعلاقات نفس نو هي اسور تي ولاندا الى غير ذلك. اذا كما قلنا بالفرنسيه العربيه الترجمه حتى اللي بغى يزيد يشوف هكذا. بالنسبه للكتاب البكالوريوس الدوليه او مهران. اذا هذا الشطر الاول. الشطر الثاني لا بروبريتي دو بور une onde mécanique progressive sinusoïdale. Alors هذه سي لا لي سينوسويدال جايبيه غادي نشوفوا حنا سينوسويدال غادي نزيد نهضروا عليها شويه ولكن نمشيو لاننا جلي تراسي هذا سينوسويد سينوس دو 0 سي 0 سينوس دو بي سور 2 سي 1 ainsi de suite. Donc هذه جايبيه c'est pas la peine d'entrer dans les détails mais pour les sciences mathématiques si vous voulez y m égale à A sinus oméga t plus phi. Voilà, c'est une fonction mathématique, vous faites la dérivée, le tableau de variation, et vous la tracez, vous allez trouver ce truc-là. D'accord? هذه بالنسبة للعلوم الرياضيات اللي بغا يزيد يدير التمرين. أوميغا عندها علاقة بنو، si vous voulez, nu égale à 2pi, 1 sur, il est égal à oméga sur 2pi. Voilà. Oméga, c'est la vitesse de la pulsation. Oméga, c'est une vitesse. C'est quoi? C'est un angle θ sur t. Essentiel, vous prenez oméga comme des valeurs, vous allez tracer la courbe. L'essentiel, c'est pas demander, mais à titre de curiosité, vous pouvez faire le tableau de variation, les limites, et vous allez tracer, vous allez voir, c'est une fonction périodique, donc il suffit de l'étudier dans l'intervalle, je crois, 0 de pi sur 2, et vous allez, la période c'est 2 pi, elle est symétrique. Bon, tous ces trucs-là, ce sont des mathématiques qu'on va voir pour les sciences mathématiques lorsqu'on va faire les nombres complexes. Alors, dans ce stade-là, on va, par exemple, par curiosité, dans le début, ou bien au début, j'ai tracé ces points-là, M1, M2, M3. Oh, qu'est-ce que je vais faire avec ces points-là? Bon, c'est l'objet de cette page-là. Donc, ne vous en faites pas, suivez-moi au tableau. Après, regardez le carabadash. Donc, vous voyez là, cette nocat, من سبيل الفضول وكتكون خلينا حتى الاخرين نشوفهم. Je vais calculer dans un premier temps la M1, M2, la distance. Alors, M1, M2, c'est quoi? C'est lambda. La même chose, M2, M1, M3, c'est lambda plus lambda. C'est deux fois, c'est lambda plus lambda. C'est deux fois lambda. Si je répète les choses, qu'est-ce que je vais trouver là? 4, bon, 2 lambda, 3 lambda. D'accord? Si je prends par exemple M5, c'est 3 lambda. Donc qu'est-ce que vous remarquez? 4 lambda, je m'excuse. Qu'est-ce que vous remarquez? Si vous êtes près de moi, la plupart de vous va me dire M maintenant N ou la Mn égale à quoi? Un certain K fois lambda. K, élément de Z. Ah, d'accord? Ou bien, si vous voulez, si on ne veut pas trop exagérer, alors do K, عدد صحيح طبيعي. إذا مضاعفات للامدا. شكون هما هاد النقاط اللي عندهم نفس حالة الاهتزاز. Le même état vibratoire. Et qu'est-ce qu'on dit? On dit que M, par exemple M1, M2 sont en phase. Quand vous l'avez bien, توافق
في الطور. توافق في الطور، هذه كبيرة وهذه كبيرة، عندهم نفس الوسع وكلهم طالعين فوق. هذه وهذه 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 في نفس توافق في الطور. مع واحد القضية الله يجازيكم بخير، راه نقدر ناخذ نقطة من هنا، هذه اللي خديت قبيلة باغ اكزومبل، خديت واحد لو بوان قبيلة، je l'ai traité, je crois, celui-là. Bon, celui-là, si je cherche l'homologue ديالو، يعني اللي عنده في نفس الحالة ديال الاهتزازية، شوف هذا هابط، غادي يدوز هنا ها ماكس، غادي ندوز لهنا حتى لهنا، متفقين؟ دونك من هنا لهنا حتى هادو راه في توافق في الطور ولا اون فاز، باش ما نمشيوش غالطين نقولوا غير هذا اللي خديتو قصوي، لا، راه هذا حتى لهنا، هذا بوحدو مع هذا حتى هو راه في توافق في الطور، لأن ناخذ ك كتساوي صفر. إذا لابد عليكم توافق في الطور، يعني غادي يكون عندهم نفس الوسع، ولكن اونتر دو ماكس اي ان مين، بحال كيما درنا للطور. خديت هذا غادي نقلب عليه هنا، كاين واحد بحالو هنا، لا ماشي هذا، لأن يلاه الماكس خص ندوزو حتى لمين، دونك غادي نمشي من هنا حتى لهنا، هادو راه في توافق في الطور. باش هذا المفهوم نحفظوه، يعني اون فاز d'une façon générale, M' sont en phase. C'est quoi? Si M المسافة M فتحة، هاد المسافة كتساوي K في لامدا، K ينتمي إلى متفقين؟ هنا تنقولوا sont en phase، بيان توافق في الطور. غادي ناخذوا عاود واحد جوج نقاط بار كيوريوزيتي. هذا ماكس وهذا مين. راه نشوفوا لنا هاد المسافة بين ام و ان. شكون غادي يقول لي هاد المسافة؟ بطبيعة الحال غنشوفوا هنا شويه لي بلي بروبر، ياك؟ غادي ناخذوا ام 4 و ان 4. هنا هاد من هنا لهنا لامدا، ياك؟ ولكن من هنا لهنا ولا من هنا لهنا لامدا سور 2، متفقين؟ ها لامدا سور 2 ها لامدا سور 2، دونك هذا دور، هاد الزرقاء كلها موجة، ياك؟ لامدا سور 2 مقسومة على جوج، وهنا لامدا سور 2، دونك هذا لامدا سور 2. إذن شنو هي المسافة بين هاد النقطة وهذه هي هاد المسافة بين هادو، نكملو هذا نهبطو لتحت، دونك من هنا لهنا شحال هاد المسافة هادي بين هاد النقطة وهاد النقطة؟ بلاتي باش غادي نكون واضح، غادي نرسموها واسعة، غادي ناخدها هاك، متفقين؟ باش نوضحولهم، غادي ناخد هاد النقطة ام وهاد النقطة ان، ياك؟ الدور عندي من هنا حتى لهنا، هادي هي لوندا، من هنا حتى لهنا لوندا، ياكو؟ ولكن من هنا لهنا شحال؟ لوندا مقسومة على جوج، من هنا لهنا، دونك هادي حتى هادي وكذلك لامدا مقسومة على جوج، ولكن هاد لامدا مقسومة على جوج إلا زدنا قسمناها على جوج غتولي هي لوندا على 4، من هنا لهنا لوندا على 4، ومن هنا لهنا لوندا على 4، باش إلا جمعنا لامدا على جوج كتساوي لامدا على 4 زائد لامدا على 4، متفقين معايا؟ نفس الشيء، دونك هادي لامدا على 4 وهنا لامدا على 4. أنا عندي الغرض غير الحساب غير من هنا، عندي الحساب غير من هنا لهنا، ها لامدا على 4 زائد لامدا على 4. إذا ام ان كتساوي لامدا على 4 زائد اش؟ لامدا على 4 هي شحال؟ هي جوج لامدا على 4 هي لامدا، هذا هو اللي عندي بين الغرض، لامدا سور 2. إذا نقطة ثانية في تعاكس اون اوبوزيسيون، تعاكس في الطور اون اوبوزيسيون دو فاز،
la distance entre ces deux points égale à lambda sur 2. Ou bien lambda sur 2 plus lambda. Ou bien lambda sur 2 plus 2 lambda. Ou bien lambda sur 2 plus k lambda. Voyez ceci. Voyez ceci. Si je continue, bon, jusqu'ici, j'efface. Donc, jusqu'ici, deux points en phase, n في تعاكس في الطور، يعني انك تكون بيناتهم المسافه لامدا سور، ولا بالفرنسيه اون اوبوزيسيون دو فاز. دابا هذه غير لامدا سور كيف هذا المثال الصغير هنا اللي الفريد لاحظوا. لاحظوا معايا، خديت هذه دايره هكاك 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 بون، خديت هذه النقطه هذه وهذه هاي، هذه قلنا لامدا سور دو بيناتهم. إلا خديت هذه راه لامدا وقسمنا هذا، دونك هذا وهذا، هذا ام وهذا ان، غادي نشوف هذا راه كاين هذا حتى هذا، هذا مع هذا في تعاكس في الطور، هذا مع هذا في تعاكس في الطور، لأن هذا ماكس والآخر مين؟ إلا كان هذا جوج الآخر ناقص جوج، وإلا خديت هذا واحد الآخر غادي يكون ناقص واحد حتى هذا، وهذا تعاكس في الطور، يعني المسافة بيناتهم تكون لامدا سور دو. شوف لامدا سور دو بين هذا وهذا، ولكن من هنا لهنا هذه لاحظ حتى هذا راه بحال هذا، إلا خدينا من هنا هذا حتى لهنا طالع هذا طالع، اش غادي نقول؟ هاد ام ان سموها وهذه ان دو. إلا هبطنا هكا لاحظوا معايا، هاد المسافة من هنا حتى لهنا شحال؟ سي لامدا plus lambda sur 2 plus lambda. Est-ce que vous voyez? Voici. D'accord? Notre lambda. Voici lambda. Donc, entre ce point et ce point, lambda sur 2. Donc, lambda sur 2. Donc, lambda sur 2 plus lambda, ces deux points sont toujours en opposition de phase. Donc en général, qu'est-ce que vous voyez? Lambda, il a un 2 lambda, parce qu'on a dit lambda sur 2 plus 2 lambda, et ainsi de suite. Donc en général, n égale à lambda sur 2 plus k lambda sont en opposition de phase. تعاكس في الطور، هذا مع هذا تعاكس في الطور، هذا مع هذا، هذا مع هذا، هذا مع هذا. Donc chaque fois كنزيدو لامدا، lambda sur 2 plus lambda. Donc en général, je vais développer ceci. Je vais développer هذه هنا غادي نعمل بلامدا ولا غادي نوحد المقام بعدا lambda sur 2. C'est quoi? C'est 1 lambda sur 2 plus k lambda 2k lambda sur 2. وحدت المقام ضربت هذه جوج، هنا غادي نخرج لامدا سور 2 عامل مشترك، لامدا سور 2 عامل علاش لهنا واحد وهنا جوج ك. واضح؟ إذا نكتبها بصيغة أخرى، فوالا سي vous voulez لامدا هنا ك لامدا، غادي نجيب هنا 1 بلس 2 ك لامدا سور 2. هذه الله يرضي عليكم عقلوا عليها مزيان، لأن راه ما غنشوفوهاش غير هنا، راه غادي نشوفوها في الحيود والتداخل، دائرات الحيود والتداخل، يعني فاش غادي نشدو جوج الموجات شاهين ولا ثلاثة وتيتلاقى اش كيوقع، هذا ما يسمى بالتداخل والحيود، زانترفيرونس. دونك عقلوا على هذه القضية، هذه وهذه. نقطتان في توافق في الطور، وكنزيد نكرر التوافق في الطور ماشي كيكونوا زعما ما كاينش انهم بجوج ماكس،
اما بجوج ماكس اما بجوج مين اما هذيك اللي عندها الوسع اكس الاخرى خصها يكون عندها الوسع اكس. هادو هما التوافق في الطور بطبيعه الحال وريسبكتو لا بيريود. خصنا نكملو ما كيكونوش جوج في موجه وحده، يعني كيكونوا بزاف ديال النقط ديال واحد المجال فيه بزاف النقط وكنشدو جوج النقط وكنقارنوهم كنقولوا واش هادو في توافق في الطور، تعاكس في الطور او تربيع في الطور اون كوادراتور دو فاز. سا سور دو بروغرام. دونك حنا اللي غنستافدو بهم هادي توافق في الطور هنا تعاكس في الطور. هذاك الشيء اللي غنتلقاو هنا قال لك اون بروبريتي 2 pour une onde mécanique progressive sinusoïdale, 2 points M1, M. Bon, M2 je crois, ici M2, vibre en face si la distance des deux points est un multiple entre, est un multiple entier, c'est-à-dire K appartenant à N, de la longueur d'onde. Voilà, c'est un multiple de la longueur d'onde, c'est un multiple. 2 fois lambda, 3 lambda, 4 lambda. Donc c'est un multiple entier de longueur d'onde. Donc ils sont en phase. Où K est strictement positif. Donc lorsque j'ai posé ça, j'aurais dû N étoile. Ou bien, voilà, N étoile, c'est-à-dire K différent de est strictement positif. Naturel, strictement positif. En opposition de phase, si la distance des deux points يعني ديك المسافه بين جوج النقط كما خديتها